جيباني دولاد خوف ميك ورون ديون ان باني جي اندر ميوري اللہ جي محبت معرفت جو پوکھوں کنچن ديون مجا دوستو بھلی کیڈو بھی خاطی ہوجے گنہگار ہوجے بد کردار ہوجے بدامال ہوجے پر جری مل بانو پنجے مالک کریم کے سڈڑو کندو آ تا اللہ دی ذات نے بانے دے قریب ہوندی انا جلی سن من ذکرنی حدیث قدسی آجن مل مجھو بانو مکھے بے یاد کندو آ ما اللہ انہیں جو مجلسی بن جی ویندو ہے ما اللہ انہیں سا گڑوں دویا جری مل مجھو بانو مکھے یاد وہی کندو آ مجھا دوستو پو اچھو تو وہی چون اللہ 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 سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك سلام